دروت دراہ بات۔ شرپندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی ما گپ جنیں بلوچی لبزانک ءُ ردانک ءِ سفر ءِ باروا۔ بلے اگاں شما مئے یوٹیوب چینل دنیگت ءَ سبسکرائب نہ کتہ، تہ مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنے، تاکہ وہد وہد ءِ سرا مئے اے گشتانک ءُ نبشتانک کہ لبزانک ءِ باروا انت، بلوچی ادب ءِ باروا انت، آ شمارا وہد ءِ سرا سر بہ بنت۔ شرپنداں، بلوچی لبزانک ءَ وتی ردانک ءِ سفر چون ءُ چتور بنا کتگ ءُ مرچی کجا سر انت، یک جتائیں گپ ءُ باوستے۔ بلے اگاں مردم بلوچی ءِ جند ءِ نبشتہی رفتار ءَ بچاریت ءُ پدا وتی کش ءُ کر ءِ زبان ءَ بچاریت، تہ مردم گوشت کنت کہ بلوچی ءَ گوں وتی بے دزرسی ءَ وتی گام دیما بران کتگ انت۔ ہچ وہد ءَ اوشت ءِ آماچ نہ بوتگ۔ 1763 ءَ ہوتمان کلمتی ءِ دزنبشتیں قلمی نسخہ ءُ ماں 1872 ءَ کمالان گچکی ءِ دست کپتگیں لفظ بلوچی ءَ بگر تاں 1906 ءِ زمانگ ءَ مولوی حضور بخش ءِ ماں بلوچی ءَ اولی رند ءَ قرآن شریف ءِ رجانک ءَ بیا ءُ تاں انوں درا بلوچی لبزانک ءِ ردانک ءِ سفر یکشلا دیما روان انت۔ اے سفر ءِ تہا ردانک ءِ گام الما کنٹ بوتگ انت، بلے جنزان بوتگ انت۔ مردم گوشت کنت کہ 950 ءَ رند بلوچی لبزانک ءِ پڑا ردانک وتی گاماں تیز کشان کنت کہ ہمے زمانگ ءَ سید ظہور شاہ ہاشمی، مولوی خیر محمد ندوی، مراد ساحر، مراد آوارانی ءُ بشیر بلوچ ءِ وڑیں بلوچی ءِ دوزواہ اے پڑا مزنیں جہد ءُ جپائے کننت۔ 949 ءِ زمانگ ءَ چہ کراچی ریڈیو ءَ بلوچی ءِ مراگش بندات بنت کہ چریشی ءَ بلوچی ردانک ءِ دیمرئی ءَ مزنیں کمکے رسیت۔ بلے اگاں ما کش ءُ کر ءِ زبانانی لبزانکاں چاریں تہ آہانی مقابلہ ءَ مئے گام کنٹ ءُ نزورتر انت۔ یک راجے کہ آئی ءِ ہستی ءِ گواہ ءُ شاہدی چہ کرناں پیسر دست کپنت، آئی ءِ دودمان ءُ راجدپتر ہزارانی سال کوہن ءُ قدیم بہ بیت، بلے آئی ءِ آزمانک 961 ءَ پد نوں وتی بالاد ءُ دروشم ءَ گیشینان کنت۔ اے ہمے زمانگ انت کہ ماہتاک الس چاپ ءُ شنگ بیت۔ اے گپ ءَ چہ در ابید کہ آزمانک ءِ شہم مارا چہ 951 ءَ گندگ کیت کہ ہمے زمانگ ءَ ماہتاک اومان چاپ بیت۔ بلے 967 ءَ چہ رند کہ دری لبزانک ءِ ردانکانی رجانکانی درچے بنا بیت کہ ہمے زمانگ ءَ ہیمنگوے ءِ ناول پیرمرد ءُ زر ءِ وڑیں میان استمانی ناول رجانک کنگ بنت ءُ پدا دری زبان ءِ آزمانکانی رجانک ءِ لڑے دیما کیت۔ گڑا ہمے وہد ءَ بلوچی ردانک وتی گامگیجاں ترند کشان کنت۔ سید ظہور شاہ ہاشمی ءِ میرگند 969 ءَ چاپ ءُ شنگ بیت۔ عزیز محمد بگٹی ءِ نود ءُ رگام کہ 981 ءَ چاپ بیت۔ حکیم بلوچ ءِ گچین آزمانک 970 ءَ چاپ ءُ شنگ بیت۔ 969 ءَ چہ بگر تاں روچ ءِ مرچی ءَ بیا بلوچی ءِ چاپ ءُ شنگ بوتگیں آزمانکانی کتاب 100 ءَ چہ کمو گیش انت۔ وتی من ءَ شاعری ءَ چہ گیش اگاں لبزانکی تہرے ءَ کہ دیمروئی کتگ، آ گڑا آزمانک انت۔ ہو، اے گپ منگی انت کہ لبزانک ءِ اے پڑا غنی پرواز، منیر احمد بادینی، غنی طارق، غوث بہار، منیر عیسیٰ، عباس علی زیمی، عین شین نسیم دشتی، صبا دشتیاری، ناگمان، حفیظ حسن آبادی، مراد ساحر، ڈاکٹر نعمت اللہ گچکی، غلام نگوری، اے آر داد، حنیف شریف، شرف شاد، اصغر زہیر، الطاف بلوچ ءِ وڑیں پہتہ کاریں آزمانکار اے زمانگ ءَ ودی کتگ انت کہ آہانی آزمانکانی سرا مردم پہر بست ءُ گوشت کنت کہ ہمے دیما اتکگیں آزمانکاں بلوچی ءِ ردانک ءِ امبار ءِ تہا مزنیں گیشی آورتگ ءُ آزمانک ءِ درشان ءُ زیبائی ءِ تہا گیشی ءُ نوکی آورتگ۔ آ دگہ گپے کہ چرے نبشتہ کارانی تہا مرچی باندا بازیں نبشتانکارے ءِ ردانک، آزمانک یا ردانک بہ بیت یا ایدگہ تہرے نبشتانک دیما آہگا نہ انت ءُ چریشاں بازینے ءَ چرے کوڑہ ءَ لڈتگ ءُ شتگ۔ و چریشاں بازینے گوشہ نشین بوتگ و بازے چہ لبزانک ءَ دستکش اوں بوتگ۔ حالانکہ انچو کہ زیک بلوچی لبزانک ءَ ردانک ءِ ارزشت منگ بوتگ، مرچی دو ہمینچو ایشی ءِ ضرورت انت، چیا کہ نوں ہر پڑا یک جہانی تگے بزاں گلوبل کمپٹیشنے بنا بوتگ۔ اگاں ما اے تک ءِ تہا وتا ہوار گیت نہ کت، تہ ما چہ دنیا ءَ سدیں و پشت کپیں۔ شرپنداں، لبزانک وتی تہا یک انچیں زور و تاگتے داریت کہ آ راجانی تہا ہمک پڑا آشوب و بدلی کاریت۔ ما کہ وتی لبزانک ءِ نیمگا ارتیں نگاہے شانک دئیں، گڑا ما دیست کنیں کہ مئے کرا نوکی بزاں لہتے سال انت کہ ردانک ردوم زوران انت۔ اگاں نہ، ما گندیں کہ 1980 ءَ چہ پیسر و ردانک بزاں سرجمیں کتابی دروشم ءَ نہ بوگ ءِ بروبر بوتگ۔ البت ما گندیں کہ 969 ءَ صورت خان مری ءِ گشین ردانک چاپ بیت کہ ایشی ءِ تہا ہما نبشتانک انت کہ گیشتر ماں ماہتاک الس ءَ چہ 961 ءَ تاں 969 ءِ زمانگ ءَ چاپ و شنگ بوتگ انت۔ اے بلوچی ءِ یکجاہیں بنداتی ردانکانی مچیں کتاب انت۔ نوں ما گندیں کہ 969 ءَ میرگند چاپ بیت۔ پدا 970 ءَ گچین آزمانک، پدا نود و رگام 981 ءَ، پدا الفت نسیم ءِ آجوئی ءِ گوشت 3 سال ءَ پد، و پدا غوث بہار ءِ زرگوات 988 ءَ۔ ادا کہ ما وتی لبزانکی گامانی سرا بچار کنیں تہ ما اٹکل جت کنیں کہ مئے لبزانک آ وڑا نبیسگ نہ بوتگ چو کہ مئے کش و گور ءِ لبزانکانی تہا نبیسگ بوتگ و انگت ءَ بوگا انت۔ و ایشی ءِ سوب بازیں ہم بوت کن، معاشی جنجال ہم بوت کن، مئے نبشتہ کارانی ماں حالت ءَ آہانی زند حال ءَ ما شما دیست کت کنیں۔ 990 ءَ چہ پد مارا گندگا کیت کہ آزمانک نوکی وتی گاماں کپیت و چاپ و شنگ ءِ تہا تیزی کیت کہ ہمے زمانگ ءَ منیر عیسیٰ ءِ نودی شل و کپند، عباس علی زیمی ءِ ہوبال، غنی پرواز ءِ سانکل، بے منزلیں مسافر، مہر پہ بہا گپت نہ بیت و مرتگیں مرد ءِ پچیں چم، صبا دشتیاری ءِ ہون و شام۔ سن 2000 ءَ رند تاج محمد طاہر ءِ واہگ ءِ مرگ، صبا دشتیاری ءِ ترانگانی بنز ءِ، رزاق نادر ءِ زامریں زند، حکیم بلوچ ءِ آس ءِ چہر، ناگمان ءِ دار ءِ اسپ، غوث بہار ءِ کرکینک و پدا 2009 ءَ چہ رند اے آر داد ءِ آزمانکانی کتاب دریگے پچ بیت۔ منیر احمد بادینی ءِ ہزاریں پاسانی شپ و عنکبوت چاپ و شنگ بنت۔ بلے اگاں ما اے آزمانکانی چاپ و شنگ ءِ رپتار ءَ بچاریں، پہ یک زبانے ءَ کہ ماں دنیا ءِ تہا 30 ملین ءَ چہ گیش آئی ءِ ہبر کنوک بہ بنت و دنیا ءِ تہا گشوکیں شایگانیں 60 زبانانی ردا ہوار بہ بیت و سالے اوں یک آزمانکی کتابے چاپ مہ بیت، سالے یک گدارے چاپ مہ بیت، سالے یک شرگداری کتابے چاپ مہ بیت، سالے یک ڈرامہانی کتابے چاپ مہ بیت، سالے سائنس فکشن، نیکراہ، سیاست، زبان، دود و ربیدگ، کشت و کشار و ایندگہ سرحالانی سرا یک کتابے کہ چاپ مہ بیت، گڑا اے بژنی گپے۔ نگد و تنقید ءِ ردا کریم دشتی ءِ لہتے نبشتانک ءَ کش دگہ چشیں سرجمیں کتابے پڑا گندگ نہ بیت۔ البتہ اے ردا اے آر داد ءِ شرگداری، بلوچی شرگداری کہ 2014 ءَ چاپ و شنگ بوتگ، پہ بلوچی لبزانک ءَ ردانک ءِ پڑا جوانیں گیشی و مزنیں بستارے داریت۔ و اے ردا غنی پرواز و ناگمان ءِ کتگیں کار ہم ستا کرز انت۔ چو نہ انت کہ اے دور ءَ، اے زمانگ ءَ اے پڑا کار بوہگا نہ انت، بلے باز گوں کنٹگامی ءَ اے کار بوہگا انت۔ ہمے رنگ ءَ ناول یا گدار ءِ سفر ہم انچوش انت۔ سید ظہور شاہ ہاشمی ءِ ناول نازک 976 ءَ چاپ بیت۔ پدا فقیر محمد عنبر ءِ نل ءِ توار 11 سال ءِ دراجیں مدتے ءَ رند، بزاں 987 ءَ۔ پدا مدتے ءَ پد عبدالستار پردلی ءِ سوب۔ 989 ءَ ممجان رضا ءِ جہد ءِ کاروان۔ پدا تا 4 سالاں بے تواری ءَ، بزاں 4 سال ءَ پد 993 ءَ نوں منیر احمد بادینی ءِ ریکانی تلال کے۔ بلے اے گپے ہم گوشگ کرزی کہ 3 سال ءَ پد بزاں 996 ءَ بادینی ءِ بلے کہ ماہ بکپیت، پدا تاں 4 سال ءَ ہاموشی۔ نوں سن 2000 ءَ غنی پرواز ءِ مہر ءِ ہوشام دیما کئیت۔ سن 2000 ءَ چہ رند مردم ناول ءِ زید ءَ بہارگاہی ءَ گندیت۔ دگہ لبزانکانی مقابلہ ءَ مزن و ناں، بلے یک دلبڈی کرزیں ردانکی چاگردے گندگ بیت۔ نوں پدا حاجی خدابخش بزدار ءِ چیدگ، ڈاکٹر فضل خالق ءِ ہر ساعت چکاس، غنی پرواز ءِ شپجتیں راہی، اسلم دوستین ءِ سوتکال و دگہ ناول چاپ و شنگ بنت۔ و انگت اے پڑا وہد وہد ءِ سرا ناولانی کتاب چاپ و شنگ بوہگا انت۔ اے پڑا اسلم تگرانی و نثار احمد ءِ وڑیں ورنائیں نام دیما آہگا انت۔ نذیر ناصر ءِ ہگریچ ہم نام گرگ کرزیت۔ نوں و منیر احمد بادینی ءَ ماں بلوچی لبزانک ءَ ناول ءِ پڑ سیر و آباد کتگ کہ آئی ءَ تنی وہدی 100 ءِ کساس ءَ ماں بلوچی ءَ ناول نبشتہ کتگ کہ چہ ایشانی تہا کساس 25 ناول ءَ چہ گیش چاپ و شنگ بوتگ انت کہ اے پہ بلوچی زبان و لبزانک ءَ نیکیں پالے۔ من گوشاں کہ بلوچی لبزانک ءِ ردانک ءِ پڑا منیر بادینی ءَ پونزے دیما داتگ۔ بلے اگاں ما ہواریں دروشم ءَ گدار و آزمانک ءِ سرحال و بنگپانی ردا ہورت بچاریں، تہ اے کلیں آزمانک و ناولانی تہا بنی آدم ءِ نفسیات یا بلوچ ءِ ہمک روچی زند و نفسیات، بلوچ ءِ دودمان، دود و ربیدگ، نیکراہ، سیاست، کشارکاری، بیپار و ایدگہ تک ءَ جوانیں وڑے ءَ اے گرگ نہ بوتگ انت یا کار نہ بوتگ۔ انگت ءَ بازیں سرحال و بنگپ پش کپتگ انت کہ آ ہشک و تنیگ انت و ڈرامہ ءِ تک ءَ ہم چوشیں مزنیں کارے نہ بوتگ۔ من و گوشاں کہ ڈرامہ ءِ سرا کار نہ بوتگ، ابید چہ پی ٹی وی ءِ لہتے ڈرامہ کہ عطا شاد ءِ زمانگ ءَ نبشتہ بوتگ انت یا عطا ءَ چہ رند نبشتہ کنگ بوتگ انت۔ و عطا شاد ءِ سرا یک جوانیں کارے آئی ءِ ڈرامہانی سرا شعیب شاداب ءَ ہمے زوتاں کتگ۔ بلے اگاں ما ڈرامہانی گپ ءَ جنیں، گڑا ما ماریں کہ آہانی اسٹینڈرڈ و معیار چو عطا ءِ ڈرامہانی وڑا نہ انت کہ عطا ءَ چہ رند آ نبشتہ کنگ بوتگ۔ البتہ لہتے سال انت فلم فکشن کم و باز نبشتہ بوہگا انت و آہانی سرا فلم جوڑ بوہگا انت۔ و معیار و اسٹینڈرڈ ردا اے ہم نزور انت۔ بازیں فلم جوانیں وڑیا جوڑ ہم بوتگ انت کہ آئی تہا حنیف شریف ءِ فلمانی نام گرگ کرز انت، منیر مومن ءِ نبشتہ کتگیں فلمانی نام کرز انت و بحرین و دگہ ڈن و گوراں کہ ہمے فلم جوڑ بوہگا، آہانی ہم لہتے فلماں کہ آ اسٹینڈرڈ لحاظا چہ ایدگہ فلماں کمو گہتر انت۔ و مرچی باندا مکران ءَ، کیچ ءَ، بلیدہ ءَ، گوادر ءَ ہم کسیں فلم جوڑ بوہگا انت، گامی گامی، ٹکی ٹکی دیما جنزان انت۔ بلے اسکرپٹ ءِ حوالہ ءَ ما کہ بچاریں، بازیں چیز نزور انت و باز جاگہ پشت کپتگ انت۔ بلے پدا ہم ستا کرزیں جہدے بوہگا انت۔ مئے کرا سائنس فکشن نہ بوہگ ءِ بروبر انت۔ سائنس و ٹیکنالوجی ءِ بابت ءَ سرجمیں کتاب گندگ نہ بیت، ابید چہ مجاہد بلوچ ءِ نزآرتگیں کتاب سائنس و بنی آدم ءَ کہ 2015 ءَ چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ۔ ایشی ءِ تہا ہما نبشتانک انت کہ جتا جتائیں وہداں ماں جتا جتائیں ماہتاک، تاکبند و ہالتاکانی تہا چاپ و شنگ بوتگ انت۔ موسیقی ءِ سرا، اگاں ما موسیقی ءِ نیمگ ءَ چمے شانک بدیں، تہ موسیقی ءِ سرا سرجمیں کتاب گندگ نہ بیت۔ ابید چہ نور محمد نورل ءِ کتاب ساز و زیمل کہ چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ و دومی استاد فتح نظر ءِ کتاب نظر گندگ کہ 2014 ءَ چہ عباس علی زیمی اکیڈمی ءِ نیمگ ءَ چاپ بوتگ۔ ہمے حساب ءَ زہگانی لبزانک ہم ساچگ بوہگا انت۔ سفرنامہ ءِ ہم ہمے حال انت۔ ابید چہ لہتیناں کہ اشانی تہا منیر احمد بادینی، مجاہد بلوچ و ناکو عصا ءِ کتاب ہوار انت۔ تو لہتے وہد انت اسحاق رحیم اے پڑا جوانیں وڑیا کارا انت۔ ردانک ءِ ردا زالبول نبشتہ کار لنککانی سرا حساب بنت کہ اشانی تہا مہلب نصیر، زاہدہ رئیس راجی، عندلیب گچکی، صبیحہ کریم، سمی پرواز و رخشندہ تاج بلوچ ءِ نام گرگ کرز انت کہ انگت ءَ نبشتہ کنگ ءَ انت۔ پیسرا کہ کسے ءَ نبشتہ کتگ، ہما کہ است و حیات انت، آہانی نام ماں لبزانک ءِ پڑا گندگ نہ بنت۔ اگاں ما اے آر داد ءِ نزآرتگیں کتاب پتن تاکیں انجیر ءَ بچاریں کہ 2014 ءَ چہ بلوچ ادبی جہدکار بحرین ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ، آئی ءِ تہا زالبولیں نبشتہ کارانی مزنیں لڑے گندگ ءَ کیت کہ وہد وہد ءِ سرا جتا جتائیں تاک و مہتاکاں چاپ و شنگ بوتگ انت۔ بلے چراہانی تہا گیشترانی نام مرچی ماں بلوچی لبزانک ءِ دنیا ءِ تہا گندگ نہ بنت۔ ایشی ءِ سوب دلبڈی نہ رسگ یا آہانی ساچشت ءِ سرا تران ءُ باوست نہ بوگ انت۔ بوت کنت کہ ہمے سوب بہ بیت۔ دومی نیمگ ءَ کہ ما شاعری ءِ نیمگ ءَ چماں شانک دئیں تہ مارا شاعری ءِ زمین ازگار ءُ آباد تر گندگ کیت۔ ما گندیں کہ شاعری ءِ پڑا ہما مردم کہ چہ بنداتی زمانگ ءَ گوں لبزانک ءَ کہ ہمگرنچ بوتگ انت، ہما کہ است ءُ حیات انت، پاکیں ہاوند اش است ءُ حیات بہ کنت، انگت ءَ نبشتہ کنگ ءَ انت ءُ لبزانک ءِ پڑا گندگ بنت، چو کہ صدیق آزات، بشیر بیدار، مبارک قاضی، عابد آسکانی ءُ استیں وہد ءَ منیر مومن ءِ وڑیں نام۔ لہتے ءَ چہ در ابید کہ وتا چہ لبزانک ءَ گستا اش کتگ ءُ نوں آ شاعری ءِ پڑ سبز ءُ آباد مارا گندگ ءَ کیت۔ اے پڑا بازیں نام انت۔ ما کئی کئی نام ءَ بگراں؟ منظور بسمل، علی جان داد، خالق ارمان، مجید عاجز، امیر دوست، مجیب مجاہد، ارشاد پرواز، عارف عزیز، سک باز نام انت۔ ورناہیں نوکیں نبشتہ کار، شاعر کہ آہگ ءَ آ ہم جوانیں وڑے ءَ نبشتہ کنگ ءَ انت۔ ءُ شرپمنداں، دگہ مستریں گپ ایش انت کہ ماں بلوچی ءَ لبزانک وَ ساچگ بوگ ءَ انت، بلے لبزانک ءِ جند ءِ سرا نبشتہ بوگ ءَ نہ انت، آ وڑا کہ بوگ لوٹیت۔ اگاں بوگ ءَ انت تہ من پدا گوشاں کہ اے دگہ لبزانکانی مقابلہ ءَ باز کم۔ منیر احمد بادینی صدانی حساب ءَ ناول نبشتہ کن، بلے آئی ءِ ڈکشن، آئی ءِ ساچتگیں کسہ ءُ کسہانی کارستانی سرا کس نبشتہ نہ کنت۔ چہ ایشی ءَ ابید کہ ہمے انوں زوتاں شرف شاد ءِ یک کتابے کہ اکیڈمی آف بلوچی ءِ نیمگ ءَ چاپ بوتگ۔ بیگ احمد بیگل ءِ تژن ءُ بچکندی ساچشتانی سرا کس نبشتہ نہ کنت۔ منیر مومن ءِ شعری زیبائی، درشانداب، لچھانی تاثر ءُ آہانی چار ءُ شبینانی سرا کس نبشتہ نہ کنت۔ ابید چہ لہتے مردم ءَ گندئے کہ آ فیس بک ءِ دنیا ءَ کوکار کن انت، جاک جن انت۔ منی تئی شعری ادب چہ وتی کلاسیک ءَ مرچی چنچو نزیک انت یا چنچو سستگ ءُ گستا انت، چوشیں یک نبشتانکے ءِ وانگ ءَ چم تلوس انت، بلے ہر نیمگ ءَ ڈکالے ءَ مانشانتگ۔ البت اے آر داد اے بابت ءَ وہد وہد ءِ سرا چیزے نہ چیزے نبشتہ کنت، جتا جتائیں سرحالانی سرا۔ ہو، اے آر داد ءِ جند ءِ ساچشتانی سرا کس گپ نہ جنت۔ داد ءِ مونولاگی دروشم ءَ نبشتگیں کسہانی ماں بلوچی لبزانک ءَ ارزشت چی انت ءُ حسن سول ءِ لبزانکی بستار ءُ کد چی انت؟ آزمانک مرچی کجا سر انت؟ آیا اے وہدی بلوچی آزمانک وتی آزمانکی لوٹ ءُ گزراں پیلو کنگ ءَ انت؟ اے درست جست انت کہ ہر روچ چہ بلوچی لبزانک ءَ پرس انت۔ اے کل چیزاں کہ ما جیڑیں، گڑا مارا گندگ کیت کہ مئے ردانک مرچی کجا اوشتاتگ یا کجام نیمگ ءَ روگ ءَ انت۔ ایوکا ردانک نہ، مئے شاعری ہم۔ 21می کرن ءِ تہا کہ بازیں پرائیویٹ ٹی وی چینل بوجگ بوتگ انت کہ چریشاں یک مزنیں آشوبے اتکگ۔ ہمے نوکیں آشوب ءَ ملک ءِ چاگردی، سیاسی، معاشی ءُ نظریاتی ہنڈالاناں سرینتگ۔ نوکیں دور ءِ تہا لس مہلوک ءِ تہا گوں پگری آشوبے آرگ ءَ مرچیگیں وہد ءَ میڈیا یک دو دپی زہمے ءِ وڑا انت۔ اگاں مردم راستی ءَ بچاریت تہ لس مہلوک ءِ تب ءُ میل میڈیا ءِ قبلہ ءَ تچک انت، بلے ادا میڈیا مہلوک ءِ قبلہ ءِ تچک کنگ ءَ گلائیش انت۔ میڈیا گد ءُ پوشاک ءَ بگر تاں پگر ءُ ہیالانی سرا مزنیں اثرے دور دیان انت۔ ہمے حساب ءَ پرنٹ ءُ الیکٹرانک میڈیا ءَ ایدگہ زبانانی لبزانکانی تہا مزنیں گہبودی ءُ گہتری آورتگ ءُ نبشتہ کارانی زند جاور ءِ تہا ہم بدلی آورتگ، بلے ما کہ وتی نیمگ ءَ چماں شانک بیں تہ مارا ہچ گندگ ءَ نئیت۔ شرپمنداں، اے باز دراجیں سرحالے، تو ایشی سرا باز گپ بوت کنت۔ تہ مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ تہ اے سرحال ءَ دیمترا ہم بریں، دیمترا ہم اے سرحال ءِ سرا گپ جنیں۔ شمئے ہمراہداری ءِ ما لوٹوکیں۔ ءُ انگت اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ چینل ءَ المی ءَ سبسکرائب بکنے ءُ مئے اے نبشتانک ءَ یا تو گشتانکے گوشئے، ایشی ءَ گوں وتی سنگتاں ءُ ہما کہ لبزانک ءَ گوں واہگ داراں، حب داراں، تہ آئی ءَ المی ءَ شنگ ءُ تالان بکنیت۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستریں ساہ کاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ انت۔